History maker Balochi. زہیرونک ما ہرچی کہ صفدر صاحب ای لنکو زہیرونک، یک روشن ہشترے زہیرونک، اینا ساربان ہے۔ ہاں۔ یک روشن جنوزامی زہیرونک۔ یکی کہ دیگہ اصلاً وقت زمانہ کا بوتا، جنین آدمان جنتر دشتا، دھان دشتا۔ وقت زمانہ کا نہیں، یعنی میں پیرینانی گپ۔ شما چک عمر لہذا چون اللہ شمارا تعلیم داتا، آ ٹیمی شما یعنی اے چی نہ بوتا۔ مارا گڑا جنتر اوکن کتا شان دھان دشتا۔ ہاں۔ دھان درشتا، گڑا بلوکا گوشتا سی، نماسگا گوشتا بلوکا، سی ماتا گوشتی، پادا منی گلیں ماہیں مات، پادا جنترا اوکیں کن۔ جنترا اوکیں۔ پوراں جا جتا بانگواہیں، ہاں۔ میری یک روچ ناکپتا، مزانی کیچ و مکران آمن، یعنی دانک درشگے ٹیم شک۔ واہ، واہ، واہ۔ سپر بوتے۔ ہاں۔ نو پدا سردار نظامی بوتا، نو پدا آیاں ہشکتے، بھائی، اے جنک، اے جنین ہمیں گپا کنے کہ پادا منی گلیں ماہ مات، تو پادا جنترا اوکیں کن، پھوران جہ جتا بانگواہیں، تو میری یک روچ ناکپتا مزانی کیچ و مکران آمین۔ تو و ادے تو چون زانے کودن کیچ و مکران میری یک روچ نہ ہیں۔ بلے پرچہ آ پیشگنی خبر، آ خیالات ہمیں وڑا اتکگ و رستہ بوتگ۔ ہاں، یک انچو گوشتہ پدا من، نو ایشا کہ جتن ہش، ہمیں دار یک سری بلوکا گپتا، یکے نماز سے۔ نو دوئیں ہم گٹ بیتگا، نو ایشان چے چیز کتا؟ لینکو چیز کتا، زینو۔ ہاں، نو بلوکے گو نماز سے۔ ہاں۔ نو بلوک چے وڑا چست کنتے، نماز او جنکوک چے نماز۔ بلے ہو کے کن۔ آیا پدا جی یعنی گوش میں رہتا۔ اے جنک بوتا۔ نو گوشتا نو ماس جواب چی بوتا۔ اے بلوکیں، ہاں۔ نو بیا پدا کجا گیتی۔ واہ۔ کورس ہی ہمدا جنان تے۔ ایشرا گوشاں، پدا گوشاں کورس۔ تنگا۔